قەشقەر يېڭىشەھەردە 22 ياشلىق ئالىمجان ئەمەت لاگېرغا ئېلىپ كېتىلىپ، 40 كۈندىن كېيىن جەسىتى چىققان. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، 22 ياشلىق ئالىمجان ئەمەتنىڭ يېڭىشەھەر ناھىيەسىنىڭ ئەردومۇن يېزىسىغا قاراشلىق ئىكەنلىكى، يېڭىشەھەر ناھىيەلىك پارتىيە مەكتەپتە قوغداش خادىمى بولۇپ ئىشلەشتىن ئاۋۋال بىر مەھەل ئەردومۇن قەرز كوپىراتىپىدا ئىشلىگەنلىكى ۋە بۇ يەردىكى ۋاقتىدا ناماز ئوقۇيدىغانلىقى بايقىلىپ قېلىپ، 2016-يىلى ئىشتىن ھەيدەلگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. ئالىمجان ئەمەت ئۆتكەن ئاينىڭ ئوتتۇرىلىرى لاگېرغا ئېلىپ كېتىلىپ، 40 كۈندىن كېيىن ئائىلىسىگە جەسىتى بېرىلگەن. مېيىت يەرلىككە قويۇلۇش داۋامىدا مەزكۇر ئائىلە ساقچىلار تەرىپىدىن نازارەت ئاستىغا ئېلىنغان. شۇنىڭ بىلەن بىرگە، مەمۇرىي ئائىلىسىدە چوڭ بولغان ئالىمجان ئەمەتنىڭ ئوقۇتقۇچىلىق قىلىدىغان بىر ھەدىسىنىڭمۇ يىغىۋېلىش لاگېرىدا ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلدى. قەيسەرىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ھەققىدە ئېقىپ يۈرگەن سۆز-چۆچەكلەر ھەققىدە قەيسەرىيە ۋالىيلىقى بايانات ئېلان قىلدى. باياناتتا ئۇيغۇرلارنىڭ ئولتۇرۇۋاتقان دۆلەت ئولتۇراق ئۆيلىرىدىن چىقىرىۋەتكەنلىكى ھەققىدىكى خەۋەرلەرنىڭ توغرا ئەمەسلىكى، ئۇيغۇرلارنىڭ زىيانغا ئۇچرىمىغانلىقى بىلدۈرۈلدى. باياناتتا ئۇيغۇرلارنىڭ تۇرۇۋاتقان بىنالارنىڭ يەر تەۋرەشكە قارشى يىقىتىش قارارى چىقىرىلغانلىقى، ئۇيغۇرلارنىڭ بولسا ئۆز ئىستەكلىرى بىلەن يېڭى ئۆيلەرگە ئورۇنلاشتۇرۇلغانلىقى ئېيتىلدى. خىتاي ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىۋاتقان جەنۇبىي خىتاي دېڭىزىدا ئاۋسترالىيە، ياپونىيە ۋە ئامېرىكىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان دۆلەتلەر ئارىسىدا جىددىيلىك داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، ئاۋسترالىيەنىڭ خىتايغا قارشى ئەيىبلەشلىرى بەزى سۈركىلىشلەرگە سەۋەب بولماقتا. ئاۋسترالىيە ماي ئېيىدا جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى خىتاي بېلىقچى كېمىلىرىنىڭ ئاۋسترالىيە تىكئۇچار ئايروپىلانلىرىغا لازېر ھۇجۇمى قىلغانلىقىنى، ئىيۇندا بولسا خىتاي ئەسكەرلىرىنىڭ ئاۋسترالىيە كېمىلىرىگە بوۋاقلار پاراشوتلىرىنىڭ قۇتىلىرىنى باسقانلىقىنى، بۇنىڭ مەخپىي بىر ۋەزىپە بولۇشى مۇمكىنلىكىنى ئېيتتى. خىتاي بولسا ئەسكەرلەرنىڭ بارغان جايلىرىدا ساياھەت مەركەزلىرىنى زىيارەت قىلىشنىڭ ۋە يەرلىك مەھسۇلات قوللىنىشنىڭ نورمال ئىكەنلىكىنى ئېيتتى. لېكىن تىكئۇچار ئايروپىلانغا قىلىنغان لازېر ھۇجۇمىنى قەتئىي رەت قىلدى. ئامېرىكا پايتەختى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئىسرائىلىيە ئۈچۈن خىرىستىيان بىرلىكى ئو 2019 باشلىقلار يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمىدا سۆز قىلغان ئامېرىكا مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس، ئىران ئامېرىكىنىڭ ئۆزىنى كونترول قىلىشىنى قارارسىزلىق بىلەن ئارىلاشتۇرۇۋەتمەسلىكى لازىم، دېدى. پېنس سۆزىدە ئامېرىكىنىڭ ئىران بىلەن يادرو پروگراممىسى ھەققىدە سۆھبەت ئۆتكۈزۈشكە ئوچۇق ئىكەنلىكىنى ۋە ئۇرۇش بولۇشنى خالىمايدىغانلىقىنى ئېيتتى. ھەمدە ترامپ ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا مەنپەئەتىنى ۋە پۇقرالىرىنى قوغداشقا تەييار ئىكەنلىكىنى تەكىتلىدى. جەنۇبىي گېرمانىيە گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، گېرمانىيە ئارمىيەسىگە ئائىت مەخپىي ئۇچۇرلار ساقلانغان بىر خاتىرە كومپيۇتېر ئىككىنچى قول قىلىپ سېتىلغان. كومپيۇتېردا گېرمانىيە ئارمىيەسىگە دائىر يۇقىرى دەرىجىلىك ئۇچۇرلارنىڭ بارلىقى ۋە ھېچقايسىسىنىڭ ئۆچۈرۈلمىگەنلىكى ئوتتۇرىغا چىقتى. قاتتىق دىسكا سېتىلىشتىن بۇرۇن ئۆچۈرۈلمىگەن بولغاچقا، مارسقا راكېتا قويۇپ بېرىش قاتارلىق مەخپىي ئۇچۇرلار دەپ ئايرىلغان ھۆججەتلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن ئۇچۇر ئاشكارىلىنىپ قالغان. مۇداپىئە مىنىستىرلىكى جەنۇبىي گېرمانىيە گېزىتى مارسقا راكېتا قويۇپ بېرىش بۇيرۇقىنىڭ جىددىي ئاقىۋەتلەرنى كەلتۈرۈپ چىقارمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ھۆججەتلەرنىڭ پەقەتلا رەسمىي ئىشلىتىش ئۈچۈن تۈرلەرگە ئايرىلىشى ئەڭ تۆۋەن مەخپىيەتلىك سەۋىيەسىدە ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ.